بسم اللہ الرحمن الرحیم۔ محترم ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نظر جے ہووے صفا نظردے، نظر دے نالوں خدا نظردے۔ نظر دے محتاج سب نظارے، نظر نہ ہووے تاں کیا نظردے۔ عرض ہے، کماݨ وکدی ہے، تیر وکدے، غیور غیرت دا نیر وکدے۔ سچ الینداں تاں سر نی بچدا، چپ کرینداں ضمیر وکدے۔ عرض ہے، کیا پچھدیں حال غریب دے گھر دا، روز ہنجوں دے ݙیوے ٻلدن۔ میݙے ٻال دا چولا کینی، تیݙے کتے کھیر تے پلدن۔ عرض ہے، ساکوں رت اڄاڑ ولیٹھ گھدے، سکھ سوت تیݙیں درسالیں تے، دھپ غم دی ساݙے لیکھ لڳی، چھاں عیش دی تیݙیں ٻالیں تے۔ عرض ہے، فی الحال سویل دی سونہہ رکھ چا، ٻیا کجھ نی سکھݨا منہ رکھ چا، ایں فرق فراق دے مہݨے کوں کجھ میں رکھداں کجھ توں رکھ چا۔ عرض ہے، رت پیوݨ پیوݨ نئیں ݙیندے، پھٹ پھٹ ہن سیوݨ نئیں ݙیندے۔ اتھ غیرت مند انسانیں کوں بے غیرت جیوݨ نئیں ݙیندے۔ عرض ہے، جنگلاں دے نال یاری شیراں توں نئیں بھڄیندا، ٹر جو پویجے رستے پچھوں تے نئیں ݙکھیندا۔ ساکوں تاں عشق اختر ترغیب اے ݙتی ہے، شیشے دے گھر بݨا تے پتھراں توں نئیں ݙریندا۔ عرض ہے، صرف پاݨی دے قطرے تے ہزاراں راز کھل ویندن، جیڑھے سنگرے نظردے ہن حقیقت وچ او رل ویندن۔ ازل توں گھن ابد توݨی اختر ہک حقیقت ہے، حلالی لوݨ نئیں بھلدا، حرامی کھیر بھل ویندن۔ عرض ہے، توں وی راول رویہ بدل، ظلم اصلوں روا نئیں کہیں انسان تے۔ رے کوں رے راہوݨ ݙے، رے تے نقطہ نہ ݙے، قاف غالب نہ کر کہیں دے ارمان تے۔ عرض ہے، دلاں دے سودے کمال ہوندن، تنہائی دے وچ سوال ہوندن۔ توں جو میں توں گواہی منگدیں، اے لوک چندرے کیا نال ہوندن؟ عرض ہے، ہر بندہ کیتی ویٹھا پے، تہوں قوم دا بٹھا ٻیٹھا پے۔ مزدور کیویں گھر صاف تھیون، ہر کھݙ اچ چوہا پیٹھا پے۔ عرض ہے، او پتر نہ اپݨی ماء دا ہے، او ٻالݨ ٻلدی بھا دا ہے۔ جیکوں کوثر قوم دا درد نہیں، او چیر گھتݨ دے ݙا دا ہے۔ در در تے ویندیں نوکری لیوں، تھی بھڄ بھڄ لتاں شل ڳیاں ہن۔ ساݙیاں گھدیاں سنداں بی اے دیاں، گھر لاتھیں لاتھیں ڳل ڳیاں ہن۔ ساݙے شاہ تارے ٻݙ مر ویندن، تیݙے اݨ تارے ول تر ویندن۔ تیݙے اݨ پڑھ اے سی بݨ ویندن، ساݙے بی اے رلدے مر ویندن۔ ہݨ میݙے محترم سامعین و ناظرین، چند چوݨویں بند اور سوہݨے اور پیارے بند، با مقصد، با معنی، معنی خیز بند، توجہ طلب بند ملاحظہ فرمیسو۔ عرض ہے، او مالی ہرگز مالی نئیں جیڑھا گل رخسار تے لت ݙیوے۔ او یار دا خالص پیار نہیں جیڑھا یار کوں پیار دی مت ݙیوے۔ او عاشق ہرگز عاشق نئیں جیڑھا تند انکار دی کت ݙیوے۔ او سبقت خالص پیار ہوندے جیڑھا وقت دے ڳل دی رت ݙیوے۔ عرض ہے، ہاں درد عبارت دنیا کوں ہر فقرے کر مغموم ݙتے۔ توجہ چاہساں میݙے محترم سامعین و ناظرین۔ ہاں درد عبارت دنیا کوں ہر فقرے کر مغموم ݙتے۔ میݙے سوچاں دے ہر ورقے نے ہن وکھرے پیت علوم ݙتے۔ بامعنی ہم معلوم کنوں کر چپ نے نامعلوم ݙتے۔ کہیں ثاقب میکوں سمجھا نئیں، کہیں ڄاݨ تے ٻیا مفہوم ݙتے۔ آخری بند، توجہ طلب بند، بڑا پیارا اور سوہݨا اور نویکلا اور وکھرا اور گڈلی گڈلی بند۔ توجہ۔ عرض ہے، رکھ دل وچ خوف خدا سئیں دا، کہیں بندے دا حق پیویں نہ۔ قابل غور، قابل توجہ۔ رکھ دل وچ خوف خدا سئیں دا، کہیں بندے دا حق پیویں نہ، گھبراویں نہ کہیں مشکل وچ، کریں ہمت بزدل تھیویں نہ۔ سچ منہ تے آکھیں ظالم کوں، کریں گردن اصلوں نیویں نہ۔ دلنور عزت دی موت مریں، بے غیرت بݨ تے جیویں نہ۔ ایندے نال آخری اپݨے برادر محترم مرحوم عبدالغنی اظہر، اظہر جہان پوری، جہان پوری رحمہ اللہ تعالیٰ دا بند وی نال سلاڑی ونڄاں۔ معذرت نال عرض ہے، کھوہ گھڑدا پے میݙی رادھی دا، ہر ٻوٹا خوب نسردا پے، ہر ٻوٹے دیاں کئی پاڑاں ہن، ہر پاڑ اچ درد پھپھڑدا پے۔ خون جگر دا پی پی تے ݙکھ ڄندے پن سکھ سڑدا پے، میں اظہر ٻار ونڈیساں کیا، خود لوڑھا رادھی چردا پے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔